گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ ملک ءَ ہار ءِ جاورانی سبب ءَ اے پی سی توار کنگ ءِ لوٹ کتگ۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ گوشتگ کہ مزن وزیر اے جاوراں دراہیں سیاسی گلانی سروکی توار بہ کنت۔ مارا سیاست ءَ چہ بالاتر بوان ءَ جیڑہ گیش گیوار کنگ لوٹیت۔ آبی ذخائر ءَ گیشی کنگ ءُ مزنیں ڈیم جوڑ کنگ ءِ درگت ءَ فیصلہ کنگ لوٹیت۔ دیمے سال ءَ ہم ہور ءِ جاورانی پیش گوشی کنگ بوتگ۔ خیبر پختونخوا حکومت ءَ سوات ءَ دو بہر بالائی ءُ زیر سوات ءَ بارکھان ءَ نوکیں ضلع جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءِ ہدایت ءِ سرا محکمہ ریونیو ءَ کمیشن مالاکنڈ ءُ ڈی سی سوات ءَ مراسلہ دیم داتگ۔ مراسلہ ءَ گوشگ بوتگ کہ علی امین گنڈاپور ءَ سوات ءَ دو ضلعاں بہر کنگ ءِ کڈنی داتگ کہ ضلع بالائی سوات ءُ ضلع زیری جوڑ کنگ بہ بیت۔ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 1 ستمبر ءَ چہ معمولی کمی ءِ گمان انت۔ بنشون ءِ ردا آؤکیں 15 روچ ءِ واستہ پٹرول ءِ نہاد 61 پیسہ فی لیٹر، وہدے کہ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد 3 کلدار 13 پیسہ فی لیٹر کمی ءِ گمان انت۔ اوگارا پٹرولیم مصنوعات ءِ بابت ءَ وتی ورکنگ وزارت پٹرولیم ءِ وسیلہ ءَ فائنانس ڈویژن ءَ دیم دئیگ باں۔ وزارت خزانہ ءَ مزن وزیر ءَ چہ مشاورات ءَ پد نہاد ءَ کمی ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ اسرائیل ءِ شہر ءَ غزہ شہر ءِ مشرقی ءُ جنوبی حصہ ءَ ترندیں بمباری کتگ۔ آئی ءِ نتیجگ ءَ کم ءَ چہ کم 50 فلسطینی شہید بوتگ۔ اسرائیلی فوج غزہ شہر ءِ سرا قبضہ ءِ تیاری کنگ ءَ انت، وہدے کہ اقوام متحدہ ءُ دیگر عالمی ادارہاں اے کاروائی ءِ سرا تشویش درشان کتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری ءَ گوشتگ کہ غزہ ءَ فوجی کاروائی تباہ کن ثابت بیت کنت، لکاں شہری بے لوگ بوگ ءِ سرا لاچار انت۔ کوئٹہ ءِ دمگ کیچی بیگ ءَ چہ یک ورنائے سر برتگیں لاشے دست کپتگ۔ اے درگت ءَ پولیس ءَ گوشتگ کہ لاش ءِ سر ہراب بوگ ءِ سبب ءَ پجارگ نہ بوگ ءَ انت۔ پولیس ءِ ردا بچک ءِ سر ءُ یک دستے دڑ ءَ چہ جدا بوتگ۔ لاش ءِ پجار ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان ءِ مشیر برائے ترقی نسواں ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ دریائے سندھ ءَ چہ ہمگرنچیں صوبہ ءِ سیمسر ءِ اضلاع ءَ ممکنہ سیلابی جاور ءُ حال ءِ سرا تشویش درشان کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ دریاآنی تہا سیلابی کیفیت سنگین بوتگ، ایشی سبب ءَ نصیر آباد، جعفر آباد، استہ محمد ءُ صحبت پور متاثر بیت کناں۔ ڈاکٹر ربابہ بلیدی ءِ ردا حکومت بلوچستان ءَ ہنگامی اقدامات ءِ بندات کتگ ءُ سندھ ءُ پنجاب حکومت ءَ چہ یکشلا رابطہ کتگ۔ دریائے سندھ ءِ کش گورا نندوکیں لوگ ہالی کنائینگ ءُ وارننگ دیگ بوتگاں۔ بھارت ءِ نیمگ ءَ چہ یل سیلابی ریلہ ءِ ہوار سرجمیں پنجاب ءِ درستیں دریاہانی ہاری ریلہ آؤکیں لہتیں روچانی تہا رجحان ءَ جم بیت۔ پنچیں دریانی ہاری ریلہ ءَ چہ ٹہینگ ءِ واستہ انتظامیہ ءَ حکومت عملی جوڑ کتگ۔ رجحان ءِ درستیں نشیبی دمگاں ہالی کنگ ءِ کڈنی داتگ۔ سیلاب متاثرین ءِ واستہ خیمہ بستی تیار کنگ بوتگ۔ صدر مملکت ءَ مزن وزیر ءِ ایڈوائز ءِ سرا قومی اسمبلی ءِ دیوانے لوٹ کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ مزن وزیر ءِ ایڈوائز ءِ سرا قومی اسمبلی ءِ دیوان 1 سپتمبر ءَ بیگاہ ءِ 5 بجہ لوٹ کتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ ہاسیں قومی امور زیر غور آرگ بنت۔ دیوان ءَ قانون سازی ءُ ملکی معاملات ءِ سرا تفصیلی مشاورات کنگ بیت۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ دگ ءُ پلانی نوکاری ءَ کرپشن بوگ ءَ انت، ایوکا 20 ءَ چہ 30 درسد زر منصوبہ ءِ سرا خرچ کنگ باں۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ سیلاب ءِ انگت ءَ خطرہ ہست انت۔ ہیڈ مرحلہ خانکی ءُ قادر آباد ءَ گیش سیلاب ءِ پیشگوئی کتگ۔ دیمپانی ءِ وزیر ءَ گوشتگ کہ دو سے دہائی ءَ چہ انسانی قدرتی نظام ءَ مداخلت کنگ ءَ انت، آئی ءِ سبب ءَ تاوان ہم بوگ ءَ انت۔ سینئر وزیر سندھ شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ پنجاب ءَ سیلاب ءَ چہ تباہی بوگ ءَ انت۔ سینئر وزیر سندھ شرجیل انعام میمن ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پنجاب ءَ کمک ءِ ضرورت بیت، گڑا سندھ حکومت پنجاب ءِ ہم کوپگ انت۔ سیلابی ریلہ سندھ ءَ داخل بوگ ءَ انت۔ سر وزیر سندھ ءَ ہمک لمحہ ءِ جاور حال ءَ مانیٹر کنگ ءَ انت۔ بنجاہی وزیر موسمیاتی بدلی مصدق ملک ءَ گوشتگ کہ بنجاہی حکومت ءُ صوبہانی نیام ءَ شک ودی بوتگ۔ یک نجی چینل ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ڈیم ءُ کنال ءِ گپ بیت گڑا اتفاق رائے نہ بیت۔ ہمک صوبہ ءَ دومی صوبہ ءِ سرا شک انت کہ صوبہ ءِ آپ دارگ بوہگ ءَ انت۔ بلوچستان ءَ شک انت کہ سندھ ءَ آپ رسیت ءُ سندھ آپ ءَ بلوچستان ءِ نیمگ ءَ دیم نہ دنت۔ اے گپ ءِ ہلاس کنگ ءِ واستہ ٹیلی مانیٹرنگ کنگ بیگ ءَ انت۔ سنی اتحاد کونسل ءِ اراکین ءِ الیکشن کمیشن ءَ چہ نااہلی ءِ فیصلہ پشاور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ بنشون ءِ ردا پشاور ہائی کورٹ ءَ اے کیس ءِ سماعت بوتگ۔ جسٹس وقار احمد ءُ جسٹس محمد اعجاز خان ءَ ہوار بینچ ءَ کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ وکیل درخواست گزار سید سکندر حیات شاہ ایڈوکیٹ ءَ موقف اختیار کتگ کہ درخواست گزار قومی اسمبلی ءُ صوبائی اسمبلی ءِ باسک انت۔ انسداد دہشت گردی عدالت فیصل آباد ءَ چہ سزا پد الیکشن کمیشن ءَ 5 اگست ءَ نااہل قرار داتگ۔ بی این پی ءِ قائد سردار اختر جان مینگل ءِ ہلاف ناشرکاری کیس ءَ بی این پی ءِ مرکزی سینئر نائب صدر ءُ پیسرگی صدر بلوچستان ہائی کورٹ ءِ بار ساجد ترین ایڈوکیٹ ءُ آئی ءِ نیمگ ءَ چہ آمید گس ءَ پیش بوتگ۔ آمید گس ءِ سماعت ءَ پد ساجد ترین ایڈوکیٹ ءَ میڈیا ءَ گوشتگ کہ مئے دھرنہ ءَ وتکش ارشکار نشانگ جوڑ کنگ ءَ اتکگ۔ آئی ءِ مقدمہ ہم سردار اختر جان ءِ سرا درج کنگ بوتگ۔ اے نظام سرجم ءَ مذاق انت۔ کوئٹہ ءِ دمگ کلی کمالو گائے خان چوک ءِ نزیک ءَ ناشناسیں مردماں تیرگواری ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا مقتول ءِ پجار حاجی عثمان ولد محمد افضل قوم لہڑی سکینہ کلی چلتن ءِ نام ءَ چہ بوتگ۔ ملزماں تیرگواری کتگ ءُ تتکگ۔ لاش سول ہسپتال کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان انفارمیشن کمیشن ءَ مہلوک ءَ حق معلومات فراہمی ءِ واستہ کار بندات کتگ۔ محکمہ تعلقات عامہ ءِ ماڑی ءَ کمیشن کارگس ءِ بنہشت ایر کتگ۔ صوبائی سیکرٹری اطلاعات عمران خان ءِ ردا انفارمیشن کمیشن ءِ قیام صوبائی مہلوک ءِ واستہ سنگ میل انت۔ کمشنر بلوچستان انفارمیشن کمیشن عبدالشکور ءِ ردا حق معلومات عوام ءِ بنیادی حق انت۔ دریائے چناب ءَ خانکی ءِ جاہ ءَ برزیں درجہ ہار انت۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن ءِ ردا خانکی ءِ جاہ ءَ آپ ءِ مد 3,05,436 کیوسک ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ اخراج ہم 3,05,436 کیوسک انت۔ دریائے راوی ءَ بلکی ءِ جاہ ءَ برزیں درجہ ہار انت۔ پاک فوج ءَ سیالکوٹ، ناروال، گجرانوالہ ءُ ہیڈ خانکی ءَ ریسکیو آپریشن برجاہ انت۔ پنجاب ءِ ہاری دمگاں پاکستان فوج ءِ دستہ ریسکیو ءُ ریلیف آپریشن ءَ دزگٹ انت۔ پاکستان ءِ جوان متاثریناں ہیلی کاپٹر ءُ لانچانی وسیلگ ءَ محفوظ مقامات ءِ سرا منتقل کنگ بوتگ۔ ورناہاں گجرانوالہ ءُ ہیڈ خانکی ءَ ہم متاثرین سیلاب ءَ محفوظ جاہانی سرا سر کتگ۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ مروچی ءَ چہ ملک ءِ گیشتریں دمگاں مون سون ءِ نوکیں اسپیل ءَ چہ اثرمند بوگ ءِ گمان انت، چوشکہ الرٹ جاری شنگ کنگ بوتگ۔ این ڈی ایم اے ءِ ردا بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر، کیچ، پنجگور، خضدار، لسبیلہ، قلات ءَ 29 اگست ءَ بگر 1 سپتمبر ءَ داں ہور گواریت۔